Chers élèves, les élèves de la troisième année, salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. On va voir aujourd'hui, Inch'Allah, un exemple d'examen normalisé de français. نموذج امتحان محلي في اللغة الفرنسية session janvier 2018 session janvier 2018 يعني واحد النموذج ديال يناير 2018. بالنسبة للتكست اللي عليه أسئلة غيكون واحدة من هادو، إما lettre ouverte, lettre de remerciement, lettre d'invitation, lettre d'autorisation. غيطلبوا منكم تكتبوا واحدة من هادو: ouverte, remerciement, invitation, autorisation. S'il vous plaît, faites un like, abonnez-vous, activez la cloche. Donc, vous allez répondre aux questions, vous allez faire les exercices. من بعد الفيديو اللي جاي ان شاء الله نعطيكم صحيح لي كوريجي بيان لا كوريكسيون. عندكم هنا واحد لا lettre de remerciement نقراها لكم مزيان. On l'a traduit en arabe. أين مديونة le 12 janvier 2018. أين مديونة le 12 janvier 2018. عين مديونة 12 janvier 2018. كريم ألامي responsable du club environnement collège عين مديونة. عين مديونة كريم علمي مسؤول النادي البيئي إعدادية عين مديونة مدينة أو منطقة عين مديونة. Monsieur le directeur du collège عين مديونة. عين مديونة دونك الإعدادية كتسمى عين مديونة، المدينة عين مديونة. إلى السيد مدير الإعدادية. Objet موضوع remerciement شكر. Monsieur le directeur سيدي المدير J'ai l'honneur de vous écrire au nom des membres du club environnement de notre collège. يشرفني أن أكتب إليكم باسم أعضاء النادي البيئي لإعداديتنا. Pour vous exprimer nos sincères remerciements. لنعبر لكم عن أسماء عبارات الشكر. D'avoir accepté notre demande d'autorisation. لأنكم قبلتم طلب الإذن ديالنا. D'organiser une conférence. ننظم واحد المؤتمر واحد اللقاء حول sur le thème حول موضوع la pollution التلوث dans la région de تاونات في منطقة تاونات le 5 janvier 2018 dans la salle des professeurs في الخامس يناير 2018 في قاعة الأساتذة. شكون غيسبق؟ طلب الإذن الحدث بها الشكر. درنا الحدث في 5 في الشهر، شكرناه في نهار 12 أو نهار 20. ما يمكنش تشكروا مثلا قبل عاد دير الحدث. Bien, la suite. Cette conférence a été très bénéfique pour les élèves du collège. هذا المؤتمر كان نافع بزاف التلاميذ، يعني استفدوا منه شي حاجة. كان مفيدا جدا للتلاميذ. En effet, les intervenants متدخلون écologistes علماء بيئيون météorologues علماء مناخ et membres d'associations وأعضاء جمعيات ont pu sensibiliser le public قاموا بتوعية الجمهور de la gravité du phénomène de la pollution بخطر ظاهرة التلوث sur le climat de notre région على مناخ منطقتنا. Si cet événement s'est déroulé dans de bonnes conditions إذا كان هذا الحدث قد أقيم في ظروف جيدة c'est grâce à vos efforts هذا بفضل مجهوداتكم المعتبرة considérable et à ceux du personnel du collège وأيضا مجهودات العاملين في الإعدادية administrateur إدارة طاقم الإداري professeur أساتذة. Nous tenons à les remercier vivement. نود أن نشكرهم شكرا حارا. oui. Veuillez agréer تقبلوا Monsieur le directeur سيدي المدير notre profond respect أسماء عبارات الاحترام. كريم العالمي responsable du club environnement مسؤول النادي البيئي. Le premier domaine compréhension de l'écrit فهم المكتوب. 1. Cochez la bonne réponse ضع علامة أمام الجواب الصحيح بها في الجواب الصحيح. S'agit-il d'une lettre personnelle, conventionnelle, ouverte? Est-ce que c'est une lettre personnelle? Est-ce que c'est une lettre conventionnelle? Est-ce que c'est une lettre ouverte? غدير علامة أمام الجواب الصحيح. هنا خصك علامة استفهام. Bien. À qui renvoient les pronoms soulignés؟ على من تعود هذه الضمائر المسطر تحتها؟ vous في النص كتعوض شكون؟ لي على من كتعود. نعطيك مثلا j'ai un ami عندي واحد صاحبي j'ai un ami point je l'aime beaucoup أحبه جيدا. j'ai un ami je l'aime beaucoup هذيك الابوستروف كتعوض أحب من هذيك له renvoie à mon ami تعود على
mon ami. ضمير يعود على اسم ذكر من قبل. Relève du troisième paragraphe, استخرج من الفقرة الثالثة le nom qui reprend le terme conférence. Le nom qui reprend le terme conférence مرادف ديال مؤتمر لقاء conférence مرادف ديالو. نبقى نقولوا conférence نعطيهم مرادف ديالو. Réponds par vrai ou faux. أجب بصحيح أو خطأ. هذه علامة استفهام خاصها تحيد. هذا ماشي استفهام، هذا جملة أمرية. أجب بصحيح أو خطأ. علامة استفهام خاصها تحيد. Oui. A. L'émetteur a remercié seulement le directeur du collège. المرسل شكر فقط مدير الإعدادية. صحيح أو خطأ. La conférence a été organisée par l'administration du collège. المؤتمر تم تنظيمه من طرف إدارة الإعدادية. صحيح أو خطأ. 5. Complète le tableau suivant à partir de la lettre proposée. أكمل جدول الآتي انطلاقا من الرسالة المقترحة. Expéditeur المرسل. Destinataire المرسل إليه. Formule d'appel. Formule de politesse finale. هادو خص تكون عارفهم. ينفع نقول لك formule d'appel خص تكون عارفها. Formule finale تكون عارفها. 6. Pourquoi Karim a-t-il envoyé cette lettre? Pourquoi Karim a-t-il envoyé cette lettre? السبب أو الهدف علاش كريم مرسل هذه الرسالة. واش يدعي شي واحد يحسس على شي خطر شي موضوع أو يشكر أو إذن. 2. Domaine, langue et communication. لغة وتواصل. 1. Relève du corps de la lettre proposée. استخرج من جسد الرسالة. A. Une expression de remerciement. Une expression de remerciement عبارة شكر. كنت درت واحد الفيديو كيف تشكر شخصا نعطيكم لو لين لتحت. Une expression de politesse. Une expression de politesse عبارة أدب. كتكلم مع شي واحد بالأدب. يشرفنا سيادتكم من فضلكم. Bien. Deux mots appartenant au champ lexical de l'environnement. كلمتين تنتميان إلى الحقل الدلالي للبيئة. معجم البيئة. ممكن نقول شجرة، تلوث، بحر، نهر، جفاف. هذا le champ lexical de la pollution. Exercice suivant qui porte sur le registre de langue. Donc مستويات اللغة. Dit s'il s'agit du registre familier, courant ou soutenu dans les énoncés suivants. Donc الجملة تكتب قدامها واش langage familier, langage courant, langage soutenu bien recherché. Langage bien registre bien niveau bien langue. حتى هو درت عليه واحد الفيديو تفصيل نعطيكم لو لين لتحت. Cette conférence a été très bénéfique pour les élèves du collège. هذا المؤتمر هذا اللقاء كان مفيدا جدا للتلاميذ. هذه اللغة هذه اللافخاز فين كنستعملوها؟ واش في العائلة في الزنقة في الدار كنستعمل لغة عادية اللي كتستعمل في الكوليج في الإدارة وبيا لغة أدبية تستعمل في الأدب في الشعر. Bien. Des circonstances indépendantes de ma volonté m'empêchent de répondre favorablement à votre invitation. ظروف خارجة عن إرادتي منعتني أن أرد إيجابيا على دعوتكم. هذا شمن لونغاج يعني هذا كيتكلم كيقلب على الكلمات باش يبان بأنه مثقف أو كذا. Oui. Non. J'ai pas trop kiffé cet examen. J'ai pas trop kiffé cet examen. ما بغيتش ما عجبنيش هذا الامتحان بزاف. ما عجبنيش كيفي. J'ai pas. راه باينه شمن لونغاج هذا. 3. Réponds à l'invitation suivante par une expression d'acceptation convenable. أنا عندك دعوة أنت غتقبلها. عبارات قبول الدعوة. Je t'invite à assister à une conférence organisée par notre club environnement demain. أدعوك لتحضر إلى لقاء منظم من طرف نادي البيئة لإعدادية غدا. أنت غتقبل. فكرة جيدة. نعم أوافق. مزيان فكرة. أنا حاضر. Oui. 4. Élabore un énoncé qu'on peut utiliser dans la situation suivante. قالك عطينا الكلام ديال هاد الشخصية. عندك وضعية تعطينا الكلام ديال الشخصيات. كريم invite un de ses amis à participer à la conférence organisée par le club. كريم دعا أحدا من أصدقائه ليشارك في هذا المؤتمر. شو يقول ليه؟ دعوة. أدعوك إلى. ما رأيك فيه؟ أش بان ليك؟ واش تقبل؟ حتى هو هذا درت عليه فيديو نعطيكم لو لين ديال. Exercice suivant 5. Chasse l'intrus. Chasse l'intrus. اطرد الكلمة الغريبة. واحد الكلمة ما كايناش في الجروب. ما خاصنا نطردوها خاصنا نديرو عليها كروة. Pollution. Désertification. Travail des enfants. Sécheresse. واحد العبارة خاصني نضرب عليها. Bien. 2. Bouffer. Ciné. Manger. Kiffer. توبيب. هنا كاين بزاف ديال الكلمات من اللغة الدارجة. كلمة من لونغاج كورون. شنو هي الكلمة؟
3. Climatique, climatologue, clément. Climatique مناخي، مناخ، climatologue عالم مناخ، كليمون هذا اسم شخص أو كنقولوا رحيم. كليمون، جاك، بول، شارل. Ce sont des prénoms. Exercice 6. عندك 2 exercices A B. التمرين الأول عطاك جملة من لونغاج فاميلي تردها لونغاج كورون. الثاني العكس، عطاك لونغاج كورون تردها لونغاج فاميلي. Ma frangine est vachement sympa. Je la kiffe trop. Ma frangine est vachement sympa. Je la kiffe trop. اختي ظريفة بزاف، كنبغيها بزاف، كنموت عليها بزاف. Bien. مزيان. Je ne peux pas acheter cette voiture. Je n'ai pas d'argent. لا أستطيع أن أشتري هذه السيارة. ليس لدي المال. بغيت نشتري هذه الحديدة. درجة. بغيت نشري هذه الحديدة ولكن العاقة ما عنديش. دونك هذا لونغاج فاميلي. دابا نمشيو لا برودكسيون إكريت. عندك موضوعين تختار منهم واحد. برودكسيون إكريت 8 نقاط. عندك موضوعين اختار واحد منهم. Sujet au choix. 1. Rédige la lettre qu'aurait envoyé Karim Alami au directeur du collège pour lui demander l'autorisation d'organiser une conférence sur le thème de la pollution dans la région de Taounet. قالك ارسل اكتب الرسالة اللي كان غادي يكتبها كريم عالمي المدير باش يطلب منه الإذن تنظيم لقاء تربوي حول مشكل التلوث في منطقة تاونات. يعني غتكتب دوموند دوتوريزاسيون دورغانيزي واحد تجمع او مؤتمر او لقاء او وي. ثانية ريديج لا لاتر كوري انفويي، اكتب رسالة اللي كان يقدر يصيفطها كريم عالمي لواحد المتدخل. كليماتولوج عالم مناخ، ايكولوجيست عالم بيئي، ميتيورولوج عالم احوال الطقس المناخ. بيان باش يدعوه pour l'inviter à présenter un exposé، يقدم لي واحد العرض à l'occasion de la conférence organisée بمناسبة هذه الكونفرنس اللي نظمناها par le club environnement sur le thème de la pollution dans la région de Taounet. نعطيكم تحت لو ليان. كنت كتبت لا لاتر اوفيرت بحاش تكتبها، بحاش تكتب ريميرسيمون، بحاش تكتب اوتوريزاسيون، بحاش تكتب انفيتاسيون. عافاكم حاولوا ديروا التمارين اجتهاد، تقدر ترجع للدروس ديالك. بيان دوما غادي نعطيكم لا كوريكسيون بالنسبه لا برودكسيون كريت، فقط نعطيكم لي ليان غترجعوا نتوما لي فيديو باش تعرفوا بحاش تكتب اون لاتر اوفيرت، اوتوريزاسيون، ريميرسيمون، انفيتاسيون. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.